راہی گوبز جان۔ ببخش، ببخش منا، من سک باز دیر کو، ببخش منا۔ خدا ببخشی، خدا ببخشی۔ منا 2 گھنٹہ بھی من تئی ودارا۔ تو امبری سک باز دیر کو۔ پہلی لوٹاں جگر، پہلی لوٹاں۔ مہمان منی گورا بیتا۔ ما لوٹت کہ بیایاں شک تئی گوما وہدا چی، بلے چی کناں؟ مہماناں دیم دیگ نہ باں، یل دیگ نہ باں۔ خیریں، خیریں۔ بیا اودا نندیں، من ترا لہتیں چیز گوشاں کتابانی بارے۔ امل جان، ترا یقین باور کن، تو اے بلوچی کتاب، شعر، شاعریاں بوان ئے نا، تو سجیں جہان ءَ بے حال کن ئے۔ برے نندیں، برے۔ امل جان، بیا تئی کتاباں دست گر۔ بیا ادا کمو نندیں، من تو دیوانے کنیں۔ جی۔ بیا نند، من ترا ادا لہتیں چیز گوشاں گوں۔ وعلیکم السلام رحمت اللہ۔ تو ڈڈ وش ئے، سلامت ئے واجہ اسماعیل؟ برابر ئے، تئی حال وش انت؟ تو حال کن باریں، تئی چوکاں چطور کو، خلاصش کو، ہوشنگ ءَ، داد اکبر ءَ، شو وانت خلاص کو یا نہ؟ حالان بدے باریں، مئے چوکلکاں وانت خلاص کو۔ مستریں انجینئرے، اے کستریں من گوشتہ روان داں اروپا ءَ، انشاءاللہ بل وانی ہمودا خلاص کن، یا ادا۔ او، یکے انجینئرے، وانتہ خلاص کتا، انشاءاللہ ہم گوشتہ شی ہاں روان داں، روانی انشاءاللہ اروپا ءِ ملکاں۔ کمو وتی مستقبل ءَ شر کن، انشاءاللہ یہ ادا سرکار بی۔ او، تو حال کن باریں تئی چک چون بیتن؟ ہوشنگ چطور ایں باریں؟ جاسم چطور ایں؟ اے لہتے بچک مچک ما گندگ ایں، مئے ملک ءِ حالت خراب ایں، لہتے چوکاں درو ہیرونی ایں، چرسی ایں، ما گندگ ایں نش۔ او، ادا سک ہنچوش ایں، ہو۔ بس خیر ایں، گڑا ما پدا رندا تماس گروں انشاءاللہ۔ شر ایں، وش ایں، خدا حافظ۔ انشاءاللہ پدا ملیں، انشپی ما گپ جنیں گڑا۔ پدا من تماس گروں انشاءاللہ گوں ترا۔ وش ایں، خدا حافظ، پدا گپ جنیں۔ بچہ برو آپے بیار۔ مہربانی تئی۔ بچہ تئی برات کجا ایں؟ حمل من نگندگونی۔ اے زیکی دانی در کپتہ نیاتکہ انگا۔ بارے کجا رو، چی کن، چی نہ کن، تو صحیح نہ ئے؟ نزاناں واللہ ابا۔ سلام علیکم۔ سلام ورحمۃ اللہ۔ وعلیکم سلام۔ ڈاڈے، وش ئے؟ بچہ کجا بیتگ ئے تو؟ ابا، ما بیبگر ءِ گورا بیتگاں۔ ما ترا نہ گوشتہ سد رندا گوں بیبگر ءَ ہمراہ مبو؟ بچہ، اے چی انت ترا گون ءَ؟ اے چی انت دستا انت؟ اے کتاباں بلوچی ءِ۔ بیا چارونش چونیں کتاباں۔ تو مدام ہمراہ ئے وت بیبگر۔ من ترا چنت رندا گوشتہ بیبگر ءِ ہمراہ مہ بئے، گوں بیبگر ءَ مہ تر۔ تو سرپد نہ بئے؟ ما ہر روچ نوکیں نہرے سازیت۔ بری بلوچی ادب لبزانک، مرچی کتاباں تو بڈا جتا آورتگاں۔ اے چونیں رسمے شمارا گون انت؟ اے چہ رپکے؟ بیا بچہ، اے کتاباں زیر برو ہنچیں جاگہ ایرش کن، ہچ کس اش مگندی۔ شر ابا۔ اشکتے؟ شر ابا۔ پدا۔ من ترا انچو وانینت، تو انجینئرے ئے۔ تو ہنو گون کتاب بلوچی روئے ادا روئے اودا گوں بیبگر ءَ ہمراہ ئے، گوشی چوکا ہمراہ ئے، چی واسطہ؟ تو مہندسے ئے، انجینئرے ئے۔ من انچو زحمت کشتہ تئی واسطہ، انچو من ترا وانینتہ، من انچو خرچ کتہ۔ برو زبان یاد بگر شریں۔ کار بکن تو واسطہ مستقبل ءَ شر کن وتی۔ بلوچی دمب کپتگ، بلوچی کتاب ءِ، بیبگر دمب کپتگ، رشید دمب کپتگ، اے در چرسی ایں وترا خراب کناں وا۔ اے حال انو مئے سرا، تو مئے سر جہل کتا وا۔ باندا با قرار ترا زامات کنیں جاگہ، ترا کئے زیری تو اے وڑے؟ بلوچی کتاب وانے تو۔ بلوچی زبان ہچ دردا نہ وارت، ہچ کارا نہ ایت۔ سرپد بئے؟ ابا بچار، زبان مہروانیں چیزے، زبان ماتے۔ انچش کہ تئی مات اگاں بیمار بہ بی، نادراہ بہ بی و گندلانی باہوٹ بہ بی، تئی ہچ کارا مئے، گڑا چے آ وہدا تو وتی ماتا چگل دئے، وتی ماتا دور دئے؟ اناں، مات دور دئیگی چیزے نئیں۔ بچار، تو منی پت ئے، من ترا ہچ گوشت نہ کناں۔ او تو ہرچے گوش ئے بگوش، بلے منی زبان ءَ و منی کتاب ءَ مگوش۔ اے منی راج ءِ مڈی آں۔ تو باز زان ئے۔ من اینچک نہ زاناں۔ بچاری منی چوکا۔ ہر ہبرے من ہر گپے گری۔ دیر ٹگل چہ من دیما۔ برو۔ بژن انت کہ لجیگ وتی بندر و بیہ ءَ، بیلے گوشے تازی وتا، بیلے دگہ تاتار۔ بیا بند کمرزان ءَ کناں گوں ترا دیوان، تئی بیہ و بن و بندر ءَ گیشیناں پہ گیشوار۔ اے میں دوئیں من چو عارف۔ شی فہم نہیں من۔ ما چوشیں چیز ضرورت نبی۔ چطور؟ گوشی، آئی چوک، اڑے، یہ منی چوک کن۔ انا فاهم نہیں، وہ ما فاهم نہیں۔ شوف، هذا، هذا۔ نہ، عادی۔ عارف، چونی منی پتی براتی گلی۔ دروت و درہبات منی گلیں چاروکاں، واجہاں۔ مئے شوٹنگ بیتا مرچی، شوٹنگ اینڈ، شوٹنگ ہلاس بیتا۔ و درستاں چہ پیسر من اے گپ جنگ لوٹاں کہ مئے مستاگ سنگت چینل ایں، ایشی ءَ سبسکرائب کنیں، لائک کنیں و اے مئے ویڈیو شیئر کنیں۔ ما مستاگ ٹیم ءَ جست کنیں سنگتاں کہ شمئے مرچی شوٹنگ چون گوستا۔ مئے مین ایکٹر ایں واجہ منصور بلوچ، ما واجہ کرا جست کنیں، واجہ مرچی تئی شوٹنگ چون گوستا؟ باز وش۔ تو زانے پارٹی درست زحمت کشتا، مخصوصاً میرا زحمت کشتا، شما وت سید ودا ایدگ براتن، ایدگ براتن درستاں۔ دگہ مئے اے نوکی تامرے وشی سلامتی خلاص بیت، مارا چہ گلیں چاروکاں درخواست ہیں کہ انشاءاللہ مئے ویڈیو شیئر بکنی و لائک کنی، سبسکرائب کنی، انشاءاللہ ما باز باز منت واریں، باز باز منت واریں شما و چہ گلیں چاروکاں۔ سنگتاں، شمارا گپ چیزے ہستیں، شما چی گوشگ لوٹے؟ چینل ءَ، چینل ہمشی برز بیتی، لائک بیتی، خلاص۔ دگہ نہ گوشے؟ نہ۔ لائک، کمنٹ، چی؟ سبسکرائب۔ معاملہ دے سایا۔ سبسکرائب۔ لائک ہستی، خلاص۔ سنگت ابھی گپ جائے۔ اشتراک۔ اردو دے کم کے گپ جائے۔ آن کا کیمرہ آن۔ چالو۔ بھائی جان، آپ کیا بولے گا، یہ جو شوٹنگ ہوا ابھی؟ میں بس اتنا ہی کہنا چاہتا ہوں کہ آپ لوگ سبسکرائب کریں، لائک کریں، بہت سارا پیار دیں۔ آپ کا پیار ملے گا تو ہم لوگ اور زیادہ ویڈیو بنائیں گے۔ جزاک اللہ۔ انشاءاللہ آگے بڑھیں گے انشاءاللہ۔ منت وار، جزاک اللہ خیر۔ تو چی گوشے ابو؟ درست بل اشتراک کننتی و لائک۔ بس خلاص، ہمیں گیشتر جست کنی۔ ہاں۔ ہاں۔ مین ایکٹر جندا جست کنا۔ ہاں، جست کنا۔ نبی، نبی تو لائک، لائک، سبسکرائب، سبسکرائب، شیئر۔ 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 اے ٹیم ءِ وجہ، ایش مہرم کم کیا جتگا۔